پہ من یک مزنیں شرپ ءِ گپے کہ من مرچی دنیا ءِ یک مستریں یونیورسٹی ءَ گوں یکجاہ آں۔ من مرچی گوں شمارا اے راستی ءَ گوشاں کہ من کدی ہم یک کالجے ءَ سوبین نہ بوتگاں ءُ مرچی اولی رندیں کہ من یک کالجے ءِ مراگش ءَ اینچک نزدیک بوتگاں۔ مرچی من شمارا وتی زند ءِ سئے کسہ گوشگ لوٹاں۔ باز نہ، بس سئے کسہ۔ منی اولی کسہ ڈوٹانی کنیکٹ کنگ ءِ بابت ءَ انت۔ ریڈ کالج ءِ داخلہ ءَ 6 ماہ ءَ رند من وانگ یلہ داتگ، بلے من اودا 18 ماہ ءَ شتگ ءُ اتکگاں۔ گڑا جست اش انت کہ من کالج پرچا یلہ داتگ؟ اصل ءَ اے کسہ چہ منی پیداک بوگ ءَ چہ ساری ئیگ انت۔ منی بائیولوجیکل مات یک ورنائیں ءُ سور نہ کتگیں کالج گریجویٹے بوتگ ءُ آئی ءَ لوٹتگ کہ منا دگہ یکے اڈاپٹ بکن۔ آئی ءِ یک واہشتے بوتگ۔ آئی ءِ اے واہشت بوتگ کہ من یک کالج گریجویٹے اڈاپٹ بکن ءُ سجہیں کار سرجمی ءَ گیشینگ بوتگ اتاں۔ من یک وکیلے آئی ءِ زال اڈاپٹ کنگ ءَ بوتگاں۔ اناگاہ ءَ منی گندگ ءَ پد آیاں وتی ہیال مٹینت ءُ آیاں ہمے شور کت کہ مارا بچکے نہ، بلکیں یک جنکیں زاگے لوٹیت۔ پمیشکا آیاں شپ ءِ نیم ءَ منی مات ءُ پت کہ آ وہد ءَ منا اڈاپٹ نہ کتگ ءَ، پون کنگ بوتاں ءُ جست کنگ بوتاں کہ مئے گورا یک چکے است، اگاں شما اڈاپٹ کن ات۔ ءُ آیاں دمان ءَ ہئو کت۔ بلے رندا کہ منی اصلی مات ءَ وہدے ہال سر بوت کہ منی اڈاپٹ کنوکیں مات گریجویٹے نہ انت ءُ پتا و اسکول ہم نہ ونتگ، پمیشکا آئی ءَ اڈاپشن ءِ کاگدانی سرا دستخط کنگ ءَ جواب دات۔ بلے لہتیں ماہ ءَ پد منی اڈاپٹ کنوکیں پت ءُ ماتانی وعدہ کنگ ءَ رند کہ من کالج ءَ وانگ ءَ دیم دیاں، پمیشکا راضی بوت۔ ءُ منی زند ءِ بندات ہمے رنگ ءَ بوت۔ ءُ من 17 سال ءَ پد کالج ءَ روگ بندات کت۔ ءُ من ردی ءَ چہ اسٹینفورڈ ءِ وڑیں گرانیں یک کالجے ءَ داخلہ زرت۔ ءُ منی نزوریں پت ءُ مات ءِ درائیں زر منی وانگ ءِ سرا خرچ بوان اتاں۔ 6 ماہ ءَ پد منا اے وانگ ءِ تہا ہچ وڑیں ارزشت گندگ ءَ نیاتک۔ منا ہچ وڑیں ہیال نیست ات کہ منا وتی زند ءَ چی کنگی انت ءُ کالج منا اے ردا چون کمک کت کنت۔ ءُ ہمے نیام ءَ من وتی پت ءُ مات ءِ زند ءِ درائیں زراں خرچ کنگ ءَ اتاں۔ پمیشکا من کالج ءَ چہ درآیگ ءِ فیصلہ کت ءُ ہمے ہیال کت کہ ہر چیز بیت شر بیت۔ آ وہد ءَ ہمے درائیں کار پہ من سک ترسناک اتنت، بلے نوں کہ من پشت ءَ چک جناں چاراں ءُ ہمے ماراں کہ اے منی زند ءِ یک شتریں فیصلہ یے بوتگ۔ وہدے کہ من کالج ءَ یلہ دات، منی سرا چہ کالج ءِ ہژدری ءُ ضروری کلاسانی گرگ ءِ پابندی ہلاس بوت ءُ من ہاموشی ءَ گوں وتی حب ءِ کلاسانی گرگ بندات کت۔ اے ہچو کم ارزان ات۔ منا زند ءِ واستہ یک بانے ہم نیست ات، پمیشکا من وتی سنگتانی بانانی زمین ءِ سرا وپتگ اتاں۔ من کوک ءِ ہالیگیں بوتلانی واتر کنگ ءِ سرا رستگیں زرانی سرا ورگ وارتگ۔ ءُ من ہمک یک شنبے ءَ 7 میل پادانی ءَ ہری کرشنا مندر ءَ شتگاں، دانکہ من ہپتگے ءَ یک رندے لاپ ءِ سیر ءَ ورگ بہ وراں۔ ءُ اے منا باز وش بوتگ۔ من وتی زند ءِ تہا ہما کار کہ گوں حب ءُ واہگ ءَ کتگاں، آ رند ءَ پہ من بے درور بوتگاں۔ من شمارا درورے دیاں۔ ریڈ کالج دنیا ءِ شتریں کالجاں چہ یکے بوتگ کہ اودا کیلیوگرافی ہیل دیگ بوتگ ءُ سرجمیں کیمپس ءِ تہا درائیں پوسٹر ءُ لیبل گوں زیبائی ءَ دست ءِ سرا کیلیوگراف کنگ بوتگاں۔ انچوش کہ من کالج یلہ داتگ بوتگ ات، پمیشکا پہ منا درائیں کلاسانی گرگ المی نہ ات ءُ من ہمے فیصلہ کتگ ات کہ من کیلیوگرافی دربراں ءُ من ایشی ءَ شریں رنگے ءَ دربراں۔ من سیرب ءُ سین سیرب ٹائپ فیسز ءِ بابت ءَ دربرت۔ جتا جتائیں لیٹر کمبینیشن ءِ نیام ءَ اسپیس مٹ کنگ یا شریں ٹائپوگرافی ءِ واستہ کجام چیز شر انت دربرت انت۔ اے ہمینچک وش ءُ آرٹسٹک ات کہ اے سائنس ءِ تہا آرگ نہ بوتگ ات ءُ اے منا سک وش بوت۔ آ وہد ءَ منا اے ہچ ہم گمان نہ بوتگ ات کہ من اے چیزاں وتی زند ءِ تہا کارمرز کت کناں، بلے 10 سال ءَ رند کہ وہدے من وتی اولی میکنٹاش کمپیوٹر جوڑ کنگ ءَ اتاں، من اے وتی میک ءِ تہا ڈیزائن کت۔ و میک ٹائپوگرافی ءِ تہا دنیا ءِ اولی ڈولدارتریں کمپیوٹر جوڑ بوت۔ اگاں من چہ کالج ءَ در میاتکیناں و میک ءِ تہا ملٹیپل ٹائپ فیسز و پروفیشنل اسپیس فونٹ مان مکتیں، اگاں میک ءَ ونڈوز ءِ کاپی بکتیں، گڑا ہچ پی سی ءِ تہا اے وڑیں چیز مان نہ بوتگ ات۔ اگاں من کالج یلہ مہ داتیں، من بے کیلیگرافی ءِ کلاس نہ گپتگ ات و ہچبر پی سی ءِ تہا اے وڑیں زیبائیں ٹائپوگرافی مان نہ کتگ ات۔ بے شک، وہدے من کالج ءَ بوتگاں، اے ڈاٹانی کنیکٹ کنگ پہ من ناممکن بوتگ، بلے وہدے 10 سال ءَ پد، وہدے من پشت ءَ چک جناں چاراں، منا ہر چیز سرجمی ءَ ساپ ساپ گندگ ءَ کئیت۔ شما کدی ہم باندات ءِ بابت ءَ جیڑگ ءَ چہ وتی ڈاٹساں کنیکٹ کت نہ کن ات۔ شما بس گوستناں چارت و ڈاٹاں کنیکٹ کت کن ات۔ پمیشکا شمارا یقین کنگی کہ مرچی ہر چیز بوگا انت، آ دیما روت، وڑے نہ وڑے ءَ شمئے باندات ءَ گوں ہمگرنچ بیت۔ شمارا چیزے نہ چیزے ءِ سرا الم بیسہ کنگی انت۔ وتی ساچشت ءِ سرا، وتی بہت ءِ سرا، وتی زند ءِ سرا یا وتی کارانی سرا۔ چیزے نہ چیزے ءِ سرا الم یقین کنگی انت۔ پرچا کہ اے گپ ءِ سرا یقین کنگ کہ باندات ءَ ڈاٹس کنیکٹ باں، شمارا شمئے دل ءِ توار ءِ اشکنگ ءَ جزبگ داں۔ شما سرجم ءَ یک جتائیں راہے ءَ روگ ءَ بئے و آ شمارا جدا کنت۔ منی دومی کسہ مہر و تاوان ءِ بابت ءَ انت۔ من کہ آ چیز لوٹتگ ءَ، آ چیز من ءَ زوت رست۔ ووزو من وتی پت ءِ گیراج ءَ چہ ایپل بندات کت۔ آ وھد ءَ من ءَ 20 سال ءَ۔ من سک باز جھد کت و 10 سال ءِ تہا ایپل دو مردم ءَ چہ 2 بلین ڈالر و 4000 مردم ءِ کمپنی جوڑ بوت۔ و ما یک سالے ءَ ساری وتی شرتریں ساچشت میکنٹوش جوڑ کت۔ من 30 سالے بوتگ اتاں و منا چہ کمپنی ءَ کشگ بوت۔ تو وتی جند ءِ جوڑ کتگیں کمپنی ءَ چہ چون کشگ بئے؟ چوش کہ کمپنی مستر بوان بوت، ما یک زانتکاریں مردمے کار ءَ داشت۔ من ہمے جیڑ ات کہ اے مردم گوں ما کمپنی ءَ دیما بارت۔ اولی سال ءَ درائیں کار شر اتاں، بلے کمپنی ءِ باندات ءِ بابت ءَ مئے دوئینانی نیام ءَ اڑ و جنجال بندات بوت۔ گپ بورڈ آف ڈائریکٹراں سر بوت، آیاں ہمے مردم ءِ پلہ مرزی کت۔ منا چہ کمپنی ءَ کشگ بوت۔ منا لس مھلوک ءِ دیما کشگ بوت۔ منی ورنائی ءِ درائیں ہیال تش تش بوتاں۔ اے سک تباہ کنوکیں چیزے ات۔ منا دیم ءِ لھتیں ماہاں ہچ سر پر نہ بوہگا کہ منا چے کنگی انت۔ من ہمے مارت کہ اے سجہیں چیزانی ارزانی ءَ قبول کنگ ءَ گوں وتا چہ پیش عہد ءِ درائیں انٹرپرینیورزانی چم جھل کتگ انت۔ من ڈیوڈ پکارڈ و باب نوئز ءَ گوں گند و نند کت۔ منی سجہیں بوتگیں کارانی واستہ پہلی لوٹ ات۔ من لس مھلوک ءِ دیما یک مزنیں ناکامی ءِ درورے اتاں۔ و یک رندے من یلہ دیگ و روگ ءِ بابت ءَ جیڑ ات۔ بلے من آستہ آستہ ہمے مارت کہ من ہر چیز کنگ لوٹاں۔ منا پہ آئی ءَ انگت حب است۔ ایپل ءِ تہا کہ ہر چیز بوتگ ءَ، آئی ءَ چہ منی حب ءَ ہچ کمی نیاتکگ ءَ۔ منا رد کنگ بوتگ ءَ، بلے من انگت وتی کار ءَ گوں مہر داراں۔ پمشکا من یک رندے پدا بندات کنگ ءِ بابت ءَ جیڑ ات۔ من آ وھد ءَ نہ جیڑ اتگ ءَ، بلے نوں من اے گپ ءَ زاناں کہ منا چہ ایپل ءَ کشگ ءَ چہ شرتریں چیز ہچ نہ بوتگ ءَ۔ کامیاب بوگ ءِ گرانی نوں بندات کنگ ءِ سبکی ءَ گوں مٹ بوتگ ءَ۔ و من یک رندے پدا وتارا آجو مارگ ءَ اتاں۔ ہمے آجوئی ءِ سبب ءَ چہ من وتی زند ءِ دراں چہ مستریں ساچشتی دور ءَ سر بوتگ اتاں۔ و آیوکیں 5 سال ءَ من وتی یک کمپنی نیکسٹ ءِ نام ءَ و یکے پکسر ءِ نام ءَ جوڑ کت۔ و ہمے نیام ءَ منی حال و احوال گوں جوانیں زالبولے ءَ بوت و دیما منی زال بوت۔ پکسر ءَ دنیا ءِ اولی اینیمیٹڈ تامر ءِ کسہ جوڑ کت و مرچی دنیا پکسر ءِ سوبین تریں اینیمیٹڈ اسٹوڈیو انت۔ ایپل ءَ یک مزنیں گامے چست کت و نیکسٹ بہا زرت و من ایپل ءَ واتر کت ءُ مرچی ایپل نیکسٹ ءِ جوڑ کتگیں ٹیکنالوجی ءَ کارمرز کنت۔ منی ءُ لورین ءِ یک وشحالیں لوگے۔ من اے گپ ءَ گوں سدکی ءَ گوں گوشت کناں کہ اگاں من چہ ایپل ءَ کشگ مہ بوتیناں، اے سرجمیں چیز منی گوما نہ بوتگ اتاں۔ اے یک زہریں دوائے ءَ، بلے نادراہ ءَ ایشی ءِ ضرورت ات۔ برے برے زندگی ہمے رنگ ءَ لگت جنت۔ وتی بیسہ ءَ یلہ مہ کن ئے۔ من یقین ءِ سرا گوشت کناں کہ من بس ہمے واسطہ دیما روان بوتگاں، پرچا کہ من گوں وتی کارا مہر کتگ۔ منا وتی کارا گوں مہر انت۔ ترا چے دوست بیت، اے درگیجگی انت۔ انچو کہ شمارا وتی مہر درگیجگی انت، انچو شمارا وتی کار درگیجگی انت کہ گوں آئی ءِ کنگ ءَ شمارا وشی رسیت۔ تئی کار تئی زند ءِ یک مزنیں بہرے۔ گوں سرجمی ءَ ایمن بوگ ءِ یکیں راہ انت کہ تو ہمائی ءَ بکن کہ تو آئی ءَ یک مزنیں کارے سرپد بئے۔ ءُ مزنیں کار کنگ ءِ یکیں طریقہ انت کہ ہما کار ءَ بکن کہ ترا آئی ءِ کنگ ءَ وشی رسیت۔ اگاں شمارا آ کار دنیگا نہ رستہ، مہ اوشت ئے، آئی ءَ شوہاز بکن ئے۔ ہمے وڑ کہ دل ءَ گوں بندوک ہرچ کار بیت، آ کہ وھدے شمارا دست کپیت، شما سرپد بئے۔ انچوش کہ یک شریں رشتہ یے ءِ تہا بئے، آ وھد ءِ ہمراہی ءَ گیشتر شرتر بوان بیت۔ پمیشکا پولان بئے، بہ مہ اوشت ئے۔ منی سیمی کسہ مرگ ءِ بابت ءَ انت۔ وھدے من ءَ 17 سال بوتگ ءَ، من یک گوشتنے ونتگ ءَ کہ شما انچو وتی زند ءَ بہ گوازین ئے کہ اے شمئے زند ءِ گڈی روچ انت، گڑا تو روچے نہ روچے الم راست بئے۔ ایشی ءَ منی دماگ ءِ سرا یک اثرے ایر کت۔ من گوستگیں ہمک 33 سالانی تہا ہمک روچ پاد اتکگ ءُ آندیک ءِ تہا چارتگ ءُ وتا چہ اے جست کتگ کہ اگاں اے منی زند ءِ گڈی روچ بوتیں، گڑا من ہمے کتگ ءَ کہ انوں من کنگا آں؟ ءُ داں باز روچ ءَ چہ پسو نہ بوت۔ من ہمے سرپد باں کہ منا چیزے نہ چیزے مٹ کنگی انت۔ اے گپ ءَ یات بہ کن ئے کہ من باز زوت مراں۔ من وتی زند ءِ مستریں پیسلہانی کنگ ءَ کمک کن۔ پرچا کہ یک رندے مرگ ءِ بابت ءَ جیڑاں، گڑا سرجمیں امیت، سرجمیں ترس، پہر ءُ ناکام بوگ ءِ ترس درست گار باں ءُ ہما چیز پش کپاں کہ آ المی آں۔ اے گپ ءَ یات بہ کن ئے کہ یک روچے الم مرگی۔ یک چیزے ءِ گار بوگ ءِ ترس ءِ ہلاس کنگ ءِ شرتریں طریقہ ہمیش انت۔ تو پیسرا چہ جاندر ئے۔ اے وڑیں ہچ سوب نیست کہ تو وتی دل ءِ گپ ءَ گوش مہ دار ئے۔ کساس یک سال ءَ ساری من اے گپ ءَ سرپد بوتاں کہ منا کینسر انت۔ سہب ءِ 7:30 ءَ منی اسکین بوت۔ آئی ءِ تہا شری ءَ گندگ بوہگ ءَ ات کہ منی پنکریازانی تہا ٹیومر است۔ من اے گپ ءَ سرپد ہم نہ اتاں کہ پنکریاز چہ چیز انت۔ ڈاکٹراں منا سدکیں دلے ءَ گوں گوشت کہ ترا انچیں کینسرے است کہ ایشی ءِ علاج ممکن نہ انت۔ ءُ من نوں بس 3 داں 6 ماہ ءِ مہمان اتاں۔ ڈاکٹر ءَ منا ہمے صلاح دات کہ من لوگ ءَ برواں ءُ من وتی سرجمیں کاراں بگیشیناں۔ اے گپ ءِ دومی بزانت ہمیش ات کہ تو مرگ ءِ تیاری ءَ بکن۔ اے گپ ءِ مقصد اش انت کہ تو جہد بکن کہ ہما گپاں تو گوں وتی چکاں آؤکیں 10 سالاں جنگ لوٹ ئے، آیاں لہتیں ماہانی تہا بکن۔ ایشی ءِ مقصد اش انت کہ تو ہر چیز ءَ بگیشین ءُ دانکہ تئی مرگ ءَ بعد تئی لوگ ءِ مردماں ہچ پریشانی ءِ دیمپانی کنگ مہ بیت۔ ایشی ءِ مقصد اش انت کہ تو دراہاں گڈ بائی بکن۔ من ہمے ڈائگنوسس ءِ گوما وتی سرجمیں روچ گوازینت۔ پدا بیگاہ ءَ منی بایوپسی بوت ءُ پدا منی گٹ ءِ راہ ءَ چہ لاپ ءَ روان منی انٹسٹائن ءِ تہا اینڈوسکوپی مان کنگ بوت ءُ چہ سوچنی ءَ منی ٹیومر ءِ لہتیں سیل کشگ بوت۔ من وَ بیہوش اتاں، بلے منی زال کہ ہمودا ساڑی ات، آئی ءَ گوشت کہ وہدے ڈاکٹر چہ مائیکروسکوپ ءَ چہ منی سیلز چارتاں، آئی ءَ گریوگ بندات کت۔ اصل ءَ ڈاکٹراں منی سل چارتاں ءُ پوہ بوتاں کہ منا پنکریاز یعنی سلیں کینسر ءِ نادراہی ہست انت کہ آپریشن ءَ چہ دراہ بوت کنت۔ منی آپریشن بوت ءُ نوں من وشبھتی ءَ چہ دراہ آں۔ چد ءُ پیش من بن اینچو مرگ ءِ نزیک نہ بوتگاں ءُ ہمے امیت کناں کہ من دیم ءِ 10 سالانی تہا اے وڑیں مرگ ءِ نزیک ہم مہ باں۔ ءُ اے سجہیں چیزانی گندگ ءَ پد من ہمے گپ ءَ گوشت کناں کہ مرگ یک کارآمدیں بلے زانتکاری ہیالے۔ کس مرگ نہ لوٹی۔ حتیٰ کہ ہما مردم کہ آ بہشت ءَ روگ لوٹاں، آ ہم مرگ نہ لوٹاں۔ پدا ہم مرگ ہما منزلیں کہ مارا درست آئی ءَ درشان کنیں۔ داں مرچی چہ ایشی ءَ کس نہ بچتہ۔ ءُ انچو ہم بوگ لوٹی۔ ءُ بگندئے مرگ ہم اے زند ءِ مستریں ساچشتے۔ اے زند ءَ مٹ کنت، کوہنین ءَ دور کنت ءُ نوکیں چیزے راہ ءَ پچ کنت۔ اے وہد ءَ نوکیں شما ئے، بلے باز نہ، بلکیں کم وھد ءَ رند شما ہم کوہن بئے ءُ راہ ءَ چہ ساپ بئے۔ اے وڑیں گمگین بوگ ءِ واستہ من چہ شمارا پہلی لوٹاں، بلے راست انت، شمئے وھد کسان انت، پمشکا شما ایشی ءَ دگرے ہیالانی سرا مہ گوازین ئے، بیکاریں ہیالانی تہا مہ پس ئے۔ وتی زند ءَ دگرانی مطابق ءَ مہ گوازین ئے، دگرانی کوکارانی تہا وتی اندر ءِ آواز ءَ گار مہ کن ئے۔ وہدے من کسان بوتگاں، یک وشیں شنگکارے دی ہول ارتھ کیٹلاگ بوتگ کہ آ منی آہد ءِ بائبلانی تہا یکے بوتگ۔ اے اسٹروڈ برانز نامی یک مردے ءَ نبشتہ کت کہ ادا میلان پارک ءَ چہ زیادہ دور نہ نشتگ۔ ایشی ءَ اے کتاب شاعری ءِ رنگ دات ءُ زندگ کت۔ اے 60 سال ءِ دہائی ءِ گپ انت، وہدے کمپیوٹر ءُ ڈیسک ٹاپ پبلشنگ نہ بوتگ انت۔ سرجمیں کیٹلاگ ٹائپ رائٹر، سیزر ءُ لائٹ کیمرہانی سرا جوڑ کنگ بوتگ انت۔ آ چوش کمے اے رنگ ءَ بوتگ گوشئے گوگل ءَ یک کتابی دروشمے دیگ بوتگ۔ آ ہم گوگل ءِ 35 سال آیگ ءَ چہ ساری۔ آ یک مثالے ءَ انچو گوشئے کہ آ شریں ہیال ءُ اوزاراں چہ پر ءَ۔ اسٹور ءُ آئی ءِ ٹیم ءَ ہول ارتھ کیٹلاگ ءِ بازیں تاک کشت ءُ گڈسرا آیاں وتی گڈی تاک در کت۔ اے 70می کرن ءِ گپ ءُ آ وھد ءَ من شمئے عمر ءَ اتاں۔ گڈی تاک ءِ پشت ءَ پرتکال ءِ یک کشکے ءِ عکس ءَ۔ آ چو اے وڑیں کشکے ءَ کہ اگاں شما ایڈونچرس بہ بئے، شما چہ یکے ءَ لفٹ زورئے۔ ءُ عکس ءِ جھل ءَ نبشتہ کہ اسٹے ہنگری، اسٹے فولش۔ اے آیانی گڈی کلاہ ءَ وھدے آیاں سائن اپ کتگ۔ اسٹے ہنگری، اسٹے فولش۔ ءُ من ہم پہ وت مدام ہمے لوٹتگ۔ ءُ نوں وھدے شما ادا چہ گریجویٹ بوگ ءَ ئے ءُ من ہم شمئے واستہ ہمے تما کناں کہ اسٹے ہنگری، اسٹے فولش۔ منتواراں شمئے درستانی۔